انسان اللہ دا پیشاب قطرے نہ پیدا کرے مم منی یمنا بے قدر ابون اللہ پیدا کرے ناپاکی ابون اللہ پیدا کرے او دوزل دا پیشاب گاہ نہ باسل ہے دا پیشاب زگینا بے دے باوجودہ انسان تکبر والے کے قرآن کے اللہ فرمائے یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اے انسان تخپل مہربان ربنا سشیز پا دوکا کی اچھا والے ما عزت دانن ورس چدے دا تکبر دا لوئی ورس خوی ورس ہم ندے خو خاص کر دانن ورس چدے دا عاجزی ورس دے دا محبتون ورس دے دا خوندون و لذتون ورس دے خیر دے کتا سر سوک نمیلاوے دو کل کال کے مخیط تراغے اول خور پسے ورشا کورزین مخیط تراغے غیگ ورکا چال خاطرہ نبی علیہ السلام فرمائی نبی علیہ السلام لخاطرہ نبی علیہ السلام فرمائی وہ سوک چخپل مینس کے قطع تعلقوں کی خبریں بند کی اور فرمائی پا دے کے کم یور مخ کشی صلح دے پارا فرمائی زو محمد دے خبر زامین یما چدا سڑائے جنتی دے اللہ چھ سوک پل میں اس کے تعلق خراب کی اور سوک پا دے کے ور مخ کشی عزت دا دس بختور ورز دے اس کلا داموائی چھ زدا سے مو زدا سے مو زدا سے دس شے کہ وہ معمولی بیماری در تاول لگے دا واللہ پابا دس بزی با پروتی انسان خو دیر عاجز دے دیر کمزور ہے دے محبتون خوارکا دنیا تا دا محبت پیغام ورکا